السلام عليكم الخوت. اليوم غندير واحد ليكزارسيس في لي كادغي بول. هذا واحد الكادغي بول سميتو كادغي بول تي، حيت كتكتب على الشكل تي. المهم قلنا كادغي بول فيه دي طونسيون و دي طونسيون دونطري سورشي و دي كورون دونطري سورشي. هما لي طونسيون دونطري طونسيون سورشي. كورون دونطري واحد داخل واحد خارج، كورون سورشي واحد داخل واحد خارج. المهم غنحسبوا لي ماتريس دامبيدونس و دادميتونس و ديبريد و دو ترونسفير. قلنا شاك امبيدونس عندها العباد ديالي غنجبدهم دامبيدونس، غنجبدو لي طونسيون اون فونكسيون دي كورون. دونك في او ايكال انا اجبدو في او و في اس. دونك في او ايكال زد 1 1 فوا اي 1 بلس زد 1 2 فوا اي 2 و في اس هي زد 2 2 زد 2 1 اي 2 اي 1 بلس زد 2 2 اي 2. قلنا باش نحسبو زد 1 1 شنو اي 2 ايكال ا 0. دونك زد 1 1 ايكال سي في او سور اي 1 VE sur I1 tel que I2 égale à 0. المهم هادو كاملين امتى هنا I2 égale à 0 عشان ملي نبغيو نحسبو Z2 عشان نعطيو I2 égale à 0. دونك شاين نحسبو Z11 و Z22 au même temps. Donc Z2 non Z21 donc Z21 égale CVS sur I1 tel que I2 égale 0. Donc الطريقه باش تحسبوا هادشي كديروا لي ماي. قلنا خاصك تكون متمكن من الواد ماي. دونك كدير الواد ماي هنا والواد ماي هنا. طبعا نقدروا نستعملوا نكونوا محتاجينه غير هنا ونقدروا نكونوا محتاجينه هنا. المهم تكتبهم بجوج وديك الساعه غادي تشوف. المهم نديروا هنا الماي هنا. باش نديروا الماي هنا شنو غتولي عندنا في او بلاتي هنا واحد نو. دونك هذا اي 1 هذا اي 2. دونك قلنا دابخي لوا د نو الكورون اللي كاين هنا شنو هو دابخي لوا د نو اللي لا سوم دي كورون دون 3 ايكال لا سوم دي كورون سورشو. كنشوفوا هنا هاد نو داخل في اي 1 وداخل في اي 2. دونك هنا سي اي 1 بلس اي 2 اي 2 الكورون اللي مابليكي على اخ 3. دونك نديروا الواد ماي هنا. الواد ماي هنا شنو هي في او تابليك دابخي لوا دو ماي. شنو غتولي عندنا ها الماي الاول. شنو غيعطينا الماي الاول؟ الماي الاول غيعطينا في او ها لا طونسيون هنا. دونك موان ار 1 فوا اي 1 ها لا طونسيون هنا في او ايكال في او موان ار 1 اي 1 موان ار 3 فوا اي 1 بلس اي 2 ايكال 0. واش قلنا تيل كو اي 2 ايكال 0. دونك فيما غنشوف اي 2 غنعطيه 0. دونك اي 2 ايكال 0. دونك شنو غتولي عندنا في او موان ار 1 اي 1 موان ار 3 اي 1 ايكال 0. ونعملو ب اي 1 تولي في او في او نديو هادشي كامل نديو هنا تولي في او ايكال اي 1 ار 1 بلاش هنا شكون هي في او موان نعملو ب اي 1 تولي لنا ار 1 بلس ار 3 ايكال 0. دونك اي 1 ار 1 بلس ار 3. الوغ شنو كنشوفو عندنا في او اي 1 كنشوفو بلي زد 1 ايكال في او سور اي 1. دونك في او سور اي 1 ايكال منها في او سور اي 1 ار 1 بلس ار 3. لا دونك دونك من هنا كنشوفو بلي زد 1 ايكال سي ار 1 بلس ار 3. نمشيو دابا نديرو الماي هنا. الماي الثاني هذا الماي الاول هذا الماي الثاني. الماي الثاني كنمشيو نديرو في اس في اس موان ار 2 فوا اي 2 موان ار 3 فوا اي 1 بلس اي 2. قلنا اي 2 ايكال 0. دونك هاد لو تايم غادي يمشي غتولي هنا في اس موان ار 3 اي 1 ايكال 0. دونك في اس ايكال ار 3 اي 1. الوغ شنو حنا باغيين في اس سور اي 1. دونك في اس سور اي 1 ايكال ار 3. دونك زد 2 1 ايكال ار 3. دابا صافي حسبنا زد 1 وحسبنا زد 2 1. خرجت لينا زد 1 شحال خرجت لينا وزد 2 شحال خرجت. كنشوفو زد 1 خرجت ار 1 بلس ار 3 وزد 2 خرجت لينا ار 3. دابا غنحسبو زد 1 2 وزد 2 1. كنشوفو بلي زد 1 2 égale quoi? C'est VE sur I2 tel que I1 égale à 0. Vous êtes 2 2
égale Vs sur I2 tel que I1 égale à 0. Donc نفس اللعيبة غنديرو الماي هنا والماي هنا. الماي الأول دابخي لوا د ماي. الماي الأول شنو يعطينا نيشان هنا نيشان غنعطي I1 égale à 0 دونك VE هي نورمالمون كتش موان R1 I1 و I1 égale à 0 دونك هاد لو تايم غيمشي موان R3 fois I2 هي moins R3 fois I1 plus I2 égale à 0 donc I1 égale à 0 donc c'est moins R3 I2 égale à 0 alors VE égale R3 I2 donc حنا شنو بغينا شنو عندنا VE I2 donc VE sur I2 اللي هي Z12 donc Z12 égale VE sur I2 égale R3 نديرو الماي الثاني غادي يعطينا الماي الثاني VS moins R2 fois I2 moins R3 fois I2 égale à 0 donc VS égale c'est R2 plus R3 fois I2 on a besoin VS sur I2 VS sur I2 R2 plus R3 donc Z22 égale R2 plus R3 alors Z égale Z11 اللي هي R1 plus R3 Z12 اللي هي R3 Z21 اللي هي R3 Z22 اللي هي R2 plus R3 واحد البروبريتي ما قلناهاش في الكور ملي كتكون بحال باغ اكزومبل لا ماتريس Z11 Z12 Z21 Z22 si Z11 égale Z22 aussi Z12 les Z11 si Z1 égale à Z22 alors on dit que le quadrupole est symétrique il est qu'un Z12 égale à Z21 on dit le quadrupole est réciproque